سلام دعنا هبلي كما يصنعكم خبركم تملكتنا نزعلت زيز مرضنا يوم حصرت زيناتات حزنا لكم قريبنا لنا نامنا فلما زينا خنسجر اب تግራይ ተራእዩ ዘሎ ለበዳ ሕማም ኮሌራ ኣብ ምክልኻል ኩሉ ክረባረብ ከም ዝግባእ ቢሮ ጥዕና ትግራይ ጸዊዑ ቢሮ ጥዕና ትግራይ ኣብ ዘውፅኦ እዋናዊ ሓበሬታ እቲ ለበዳ ዛጊድ ኣብ 10 ወረዳታት ትግራይ ከም ዝተራእየን 453 ወገናት ድማ በቲ ሕማም ከም ዝተተሓዙን ኣፍሊጡ ኣሎ እቲ ቢሮ ኣብ ዕላው ገጹ ኣብ ዝዘርግሖ እዋናዊ ሓበሬታ ክሳብ መስከረም 20 2018 ዓመተ ምህረት ኣብ ዘሎ እዋን በቲ ሕማም 453 ሰባት ከም ዝተጠቕዑን ህይወት 11 ሰባት ድማ كم زحلفن قليز الله كساب حزيد حينهم زوجوا بزحي 429 سبات انتخونوا بتصلع زحممو كلتميتن 10 خلتن حدش زحممو 10 حمشته اب كتتل حكم الناظر كودما 10 3 سبات مخانم املاخيتو حبرت سب حدقات حمام ترديو طنقاق خغبرن نت حمام نمكلخال زخلو منقدتات كتغبرن دما ات بيرو طعنا تግራይ ጸوعلو ኣብ ወረዳ ሰሓርትን ኣበርገለ የጭላን ሓደጋ ባልዕ ሕንዚዝ መሸላ ተኸሲቱ ከም ዘሎ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮ ትግራይን ኣፍሊጡ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮ ትግራይ ኣብ ወረዳታት ሰሓርትን ኣበርገለ የጭላን ሓደጋ ባልዕ ሕንዚዝ ኣብ ዝራእቲ መሸላ ብስፍሓት ተኸሲቱ ከም ዘሎ ዝገለጸ እንትኸውን ኣብ ምክልኻሉ ይስራሕ ከም ዘሎ ገሊጹ ኣሎ ባልዕ ሕንዚዝ መሸላ ኣብ ኩለን ወረዳታት ትግራይ ብፍላይ ድማ ኣብ መብዛሕትኡ ከባቢታት ሰሜን ምዕራብ ቆላ ተንቤን ጨርጨርን ካልኦት ዝራእቲ መሸላ ኣብ ዝርከበሉ ከባቢታት ክኽሰት ይኽእል እዩ ዝብል ስጋት ከም ዘለውን እቲ ቢሮ ገሊጹ ዝራእቲ መሸላ ኣብ ዘለወን ከባቢታት ዘሎ ሓረስታይ ኣድላይ ፈተሽ ከካይድ ንምክልኻል ድማ ዘድሊ ምድለዋት ክገብር ድማ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮ ትግራይ ኣተሓሳሲቡ ካብዚ ብተወሳኺ በብኸባቢኡ ዘለው ክኢላታት ሕርሻ ንሓረስታይ ሞያዊ ሓገዝ ክህቡ ቅልጡፍ ርክብ ብቑዕን ጽፉፍን ዝተረጋገጸ እዋናዊ ኩነታት ንዝምልከቶም ኣካላት ምልኣኽ ከም ዘድልውን ኣመላኺቱ ሚኒስትር ትምህርቲ ካብ 49.50 ሚእታውን ላዕሊ 297 ውጽኢት ዘለዎም ተማሃሮ ናብ ዩኒቨርሲቲ ከኣትዉ ከም ዝወሰነ ኣፍሊጡ ቅድም ክብል 50 ሚእታውን ልዕሊኡን ዘምጹ ተማሃሮ ጥራሕ ናብ ዩኒቨርሲቲ ከም ዝኣትዉ ኣፍሊጡ መንባሩ ዘዘኻኸረ ሚኒስትር ትምህርቲ ኮይኑ ግና ካብ 49.50 ክሳብ 49.99 ሚእታው ዘምጹውን ውጽኢቶም ናብ 50 ሚእታው ዝቐረበ ብምዃኑ كحلف وسينلو حلاف بيرو تግራይ دكتور كيروس ጉዕሽ ኣብ ማሕበራዊ ድሕረ ገጾም ኣብ ዝጠቅዕዎ ጽሑፉን ልዕሊ 297 ውጽኢት ዘምጹ ተማሃሮ ክሓልፉ ከም ዝተወሰነ ብምግላጽ እቲ ውጽኢት ዘለዎም ተማሃሮ ናብ ዩኒቨርሲቲ ንምእታው ምድለዋት ክገብሩ ድማ ጸዊዖም ጥንታዊ ገዳም ማርያም ጉንዳ ጉንዶ ብሓደጋዊ ሕጅ ኣብ ምፍራስ ከም ዝርከብ ሓበሬታን ርክብን ወረዳ ኢሮብ ጸብጺቡ ኣብ መበል 15 ክፍለ ዘበን ከም ዝተሰርሐ ዝነገረሉ ገዳም ማርያም ጉንዳ ጉንዶ ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ተኸታተልቲ 5 መዓልትታት ብዝወቕዐ بزقات حادقة وحج أم فراس كم زركب نأم حدارة قدام ممهر قبر مدهن صارحو حابريتان ركبن وردا إيروب تبصيب الله سلازخنا ممحدار وردا إيروب بيرو بحلن توريزم تجراي سبعافتن قالوا سملكتهم أكلاتن أم مدحان إزت انتاو قدام هتص فتح كأمتو أم حدارة قدام تصوي عم قبل حابريتان ركبن وردا إيروب تبصيبو معرفو نفرتي آلولا بانقا مسكرم 22 عامة مرت سفيح من قصاص نفرتي كمز السالت حبيرو أبز حلف قدام سنبتن تمساسالي من قصاص نفرتي كمز السالت إذا حبرة معرفو نفرتي إذا دما أقال إتباب بعمتو ذا السالت أسرحتي كولابريشن مخانو فليتو نفرتي نملعلن نمعرافن إتخبابي زلو متشونة نمفلات زخ أسرحت مخانون حابير الله سلازخونه اتمعرفو نفرتي كم تزحلف قدام سنبتن زكايدو من قصاص نفرتي مسكرم 22 عامة مرت كم زكايد بمحبار حبرت سبنا تزهلو من قصاص نفرتي بزمن قد خردو يقبا خبل من محدار كتما مقالة أغنزيبو
عطوق حماس أوشتي 72 ساعات بأمريكا تداليو بزحات مراحت هاجرات زي تقبلوا إمام السلام أنت زي تقبلوك أتيلهم نزوف سدس قمتات ملو حالافنت كم زوسد أمريكا تنقى إمامه أوشت 3 و4 معلتات بحماس تقبلنت كركب زي تنقى بريزيدنت أمريكا دونالد ترامب نت إمامه بزي مقبل كسعب نزخ التفقات حلافنت كوسد كم زجدد مقلاتهم فرانس 24 تصيبو بأمريكا تداليو بقدماي منستر إسرائيل بنجامين نتنياهو تقبل نس رخبة إمام السلام تقصدو كبل أوشت 72 ساعات بحماس تجوي كفتحو إسرائيل كابز حازتهم جزءات غزة كأس بقاس كتوصل زصوع مخان دما تجلس الله داغ مهنصت غزة بنبر قدماي منستر إنجليز توني بلير كمراح بتل مستتحاز خوينو تركي قبصين قطرن نت إمامه بحماس تقبلنت كركب تصاوعت مقربا 24 توكيسو جبر እግዚአብሔር ኃይሉ ጸብጽ ይብልናል حضرت زينات ساعات زازمنا لوام جبر كده مساخم صنيحه زينات تلفزيون تግራይ حزون كقصل يوم سنه